نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری والنعرہ حیدری تریجا نعرہ حیدری چوتھا نعرہ حیدری پنجوا آکھن دی لوڑ کوئی نہیں ہاتھ وچ نعرہ حیدری درود محمد وال محمد دی زادہ دعا ہے پروردگار عالم اج دی رات دے صدقے باوا جی دی محنت قبول فرما اللہ باوا جمیل عباس فرماں دے خرچ خرجات قبول ہوویں آمین ہی نہیں بیٹھے آتے کوئی نہ آمین بڑی ڈھلیا دے بیٹھے الہیہ الہیہ آمین میں تھوڑے تھوڑے کٹھے تھی بوا جڑے ایڈو مومن بیٹھے ہو تھوڑے اگا تھی وہ تاکہ تواری زیارت ہی ہوئے جشن ہی ہوئے پڑھو درود مصرا ابھی پڑھوں گا جو اپنے کلام کا مصرا ابھی پڑھوں گا جو اپنے کلام کا عنوان ہے وہ آج کی پاکیزہ شام کا حاضر بابا بھائی جشن مصرا ابھی پڑھوں گا جو اپنے کلام کا عنوان ہے وہ آج کی پاکیزہ شام کا دنیا کو انتظار ہے محشر کا دوستو محشر کو انتظار ہے میرے امام کا دنیا کو انتظار ہے محشر کا دوستو محشر کو انتظار ہے میرے امام کا بلند تر صلوات کافی مجمع صلوات جکیے اونچی صلوات اللہم بابا جی سریکی ادب میرے سامنے میرے دل ایک کتھا میں سریکی دا پڑھا تو سارے آن رال کے نا میرے نال مبارک ریونی ہے عزت شان مبارک ہوئی سریکی عزت شان مبارک ہووی پاک امان مبارک ہووی پردے والا ساڈی طرفوں پندرہ شعبان مبارک ہووی جیوا بھائی پڑھو درود میک دواز ذرا کھول کے رکھو شوف کرو پھر بھی درود ہو بسم اللہ أعوذ بالله من الشيطان اللئيم الرجيم بسم الله الرحمن الرحيم صلوات الحمدو لله رب العالمين والله عقبة للمتقين والجنة للمؤمنين صلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين عليه دري الذي كيلا في شانه وما أرسلناك إلا رحمة للعالمين صلوات ہو جناب
جو آ گیا ہے بقا کی نوید لگتا ہے بیٹھے ہو یا اٹھی گئے ہو جو آ گیا ہے بقا کی نوید توجہ ہٹ ویسی حالی رکھو آپ آخری قصیدے چلے ہوں آ بادشاہ جو آ گیا ہے جو آ گیا ہے بقا کی نوید میں نے دیکھے بھائی چاچا جی جو آ گیا ہے بقا کی نوید لگتا ہے جو آ گیا ہے بقا کی نوید لگتا ہے تمام حسن اسی کی خرید لگتا ہے جاگو تھوڑا جا یار جو آ گیا ہے بقا کی نوید لگتا ہے تمام حسن اسی کی خرید لگتا ہے جسے خوشی نہیں میرے مولا کی آمد کی قسم خدا کی وہ بندہ یزید لگتا ہے بسم اللہ مہربانی بسم اللہ بابا اٹھ دا قصیدے پڑھنے ہاں جی بابا اچھا بابا بابا دے جو 2024 والے پہلے پڑھنے سمجھ گئے ہو اچھا بابا جی میں کوئی سمجھ یہ نہیں پی آندی ہاں بالکل نویں قصیدے پڑھنے او یار نیاز آ ویسی تو سب توجہ میرے پاس رکھو بکھیاں نوں رجاون والے دے ذکر چ بیٹھے ہو ਤਵਤ ਨਿਆਜ਼ ਦੀ ਕਿਹੜੀ ਟੈਨਸ਼ਨ ਹੈ ਆਵੇ ਸੀ ਬਾਬਾ ਜੀ ਬਿਲਕੁਲ ਨਵਾਂ ਕਸੀਦਾ ਇਥਾਂ ਹੀ ਤੇ ਪੜਦੇ ਆ ਇਥਾਂ ਹੀ ਪਹਿਲੀ ਦਫਾ ਘਰੇ ਸਾਡਾ ਅੱਲਾ ਬਾਬਾ ਜੀ ਨੂੰ ਰੰਗ ਲਾਵੇ ਅੱਲਾ ਬਾਬਾ ਜੀ ਨੂੰ ਸਿਹਤ ਵਾਲੀ ਜ਼ਿੰਦਗੀ ਨਾਲ ਰੱਖਣ ਆਮੀਨ ਹੀ ਨਹੀਂ ਹੋਇਆ ਤੇ ਯਾਰ ਹੁਣ ਨਿਆਜ਼ ਤੁਹਾਡੇ ਅੱਗੇ ਆ ਗਈ ਆਮੀਨ ਤਾਂ ਉੱਚੀ ਆਖੋ ਸੁਰ ਨਾਲ ਆਮੀਨ ਆਖੋ مزہ نہیں آندا نا جی توجہ ہوے نا سجے کھبے مزہ نہیں آندا دے دے تے پیو دے لو سہی دے لو جیو اے نری بیٹھو وے شاپر ہی لین دین تے صلوات اونچی پڑھو بابا پھر بھی صلوات ہو پھر درود ہو بلند آواز دے نال چاچا جی تسا ایتھاں آو والا ای جگہ خالی ہے ایتھے میں کہ کو آکھاں درود پڑھ واہ بابا جی بمن تے ہتھ اٹھی اے ہن ٹھیک میں آکھیا مولا تسا آونا تا ہے توجہ ہے کچھ درخواستیں بابا جی میں کہ مولا تسا آونا ہے اساں بڑے پریشان ہیں سانو مکرو لائیں دیں توجہ نہیں اساں بہت پریشان ہیں مولا ہون آؤ تے ساری چند گزار شاتن مولا پوچھ دین کیڑیاں اجازت ہے پڑھی جڑی گل لگی اے سن بادشاہ مولا نو آکھے سن ਇਹਨਾਂ ਨੂੰ ਆਖੋ ਸਹੀ ਤਾਂ ਉਹ ਵੇਖੋ ਨਾ ਮੈਂ ਕਿਵੇਂ ਕਸੀਦਾ ਸ਼ੁਰੂ ਕਰੂੰ ਤੇ ਦੇਖੋ ਤੁਸੀਂ ਸਹੀ ਤੁਸੀਂ ਮੇਰੇ ਪਾਸੇ ਦੇਖੋ ਹਾਂ ਸੁਣ ਬਾਦਸ਼ਾਹ ਸੁਣ ਬਾਦਸ਼ਾਹ ਸੁਣ ਹੈ ਬਾਦਸ਼ਾਹ ਸੁਣ ਹੈ ਬਾਦਸ਼ਾਹ ਸੁਣ ਹੈ ਬਾਦਸ਼ਾਹ ਸੁਣ ਹੈ ਬਾਦਸ਼ਾਹ بادشاہ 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 بادشاہ
بادشاہ بادشاہ پردہ وحدت ہے دا ہن ہدا مولا تیغ ہے در دی ہن چلا مولا پردہ وحدت ہے دا ہن ہدا مولا تیغ ہے در دی ہن چلا مولا پردہ وحدت ہے دا ہن ہدا مولا تیغ ہے در دی ہن چلا مولا جڑے مڑ کے علی ولی دے آکے سولی شیر میں تا پڑھدا کہ ہر مومن متوجہ ہو اگر آندے سال آج علی رات تک شیر یاد نہ رہے پھر قصیدہ پڑھن دا لطف ہی کوئی شرط توجہ اے دری بابا جی شیر تا نہیں جنت دی ٹکٹ ہے شیر کوئی نہیں جنت دی ٹکٹ ہے ہنے دے کیڑا کیڑا مومن لیندا ہے انتی چلو کوئی ایک اد چوپی کر ونجے کوئی مسئلہ نہیں اگر اج سادات اس شیر تے میرا ساتھ نہ دیتا اگے میں جے دو جشن پڑھن علی پور وی پڑھنا ہے رونا علی وی پڑھنا ہے رات دے 3 بجے تک میں جشن پڑھنا ہے اگلے جشن دے ویندے تک میں کو دکھ رہا سی بھائی میں ایڈے وڈے مقام تے شیر پڑھیا تے شیر نہ سنیا گیا سر جویا ہے ہن شیر دا لطف لب لے بھائی کیا بات ہے کمال مہربانی میں کہ مولا تو سا آون ہے اسا منتظر ہے توجہ ہے منتظر اسا ہے منتظر او چار نمائی سکول گیا ہمیں منتظر اسا ہے منتظر توجہ ہے سر چویا ہے میں کہ مولا تسا آمنا تہے ساڑی کیڑی کیفیت ہو سی جدا تسا آمنا ہے مولا ساڑی کیڑی کیفیت ہو سی تھوڑے چہرے دیسا کو دی تو سے سجدے کر سو خدا دی تو سے تھوڑے چہرے دیسا کو دی تو سے سجدے کر سو خدا دی تو سے تھوڑے چہرے دیسا کو دی تو سے سجدے کر سو خدا دی تو سے تھوڑے چہرے دیسا کو دی تو سے سجدے کر سو خدا دی تو سے تو ملنگا تے ماتمی آکا فوج اپنی تے وچ لالا مولا کیا بات ہے کیا بات ہے اے دری بسم اللہ رجب سارا جاگ دے رہے
شابان چڑے پتل ملوم ہوندا سا ستے کوئی سارا دن ساری رات جشن پڑھ پڑھ کے تے میں فٹ کھلوتا ایک بابا اے جڑا نہیں پیا بولے ایو بولیا کر ہاں شوکت ترے بندے اجے ہن جڑے اوکا حل نہیں ہن تو کوئی کہندا پیا سائیں جی اوئی تھائیں بیٹھے نے اوئی تھائیں بیٹھے او ایویں بیٹھے جویں انہاں نو کوئی تھے رکھ گیو نہ ہلنے نہ بولنے نہ نارا نہ سلوا مفت پہ سن دین میں گھر کھڑا اپنے بانی دی حیثیت نال حاضر ہاں میں کہ مولا تسا آونا تے تسا آسو ضرور مگر ماتمی دی اسا سارے دی ایک سلائے مولا تسا کلا نہیں آونا مولا پوچھیا کیویں آواں میں میری گل آکھی ہے مولا انجا نال غازی کو ہن رلا آوے اوندا پرچم وی ہن اٹھا آوے ہاتھ شیعہ نہ ہوئے تو پھر بلند ہونا چاہیے دے اگر ہاتھ شیعہ دے تو پھر بلند ہونا چاہیے دے ایک دین ہی ہونا چاہیے دے ہاتھ اٹھنا ہونا چاہیے دے جو واپس آوے تو خیرات لائے کے آوے وہ کوئی وڈا چوتری نہیں ہونا جی رہے ان کارب ہوئے اے پیدن مگن دے دربارے سر جاؤ تے شیر ملازو ہوئے میں کہا مولا ایلیا ملے لال گازے کو ہڑ رلا آوے اوندا پرچم بھی ہڑ اٹھایا وے نال گازے کو ہڑ رلا پرچم بھی ہن اٹھاوے نال غازی کو ہن رلاوے اوندا پرچم بھی ہن اٹھاوے نال غازی کو ہن رلاوے اوندا پرچم بھی ہن اٹھاوے کٹ سروے کیے لئی نہ دے وسدا سروے تا گھر دکھا مولا سن بادشاہ جیو جیو مہربانی تھوڑا جی میں پیچھے آوا اے بھی نواں قصیدہ نیٹ والے نا جڑے میں آپ پڑھے نا ٹھیک ہے جی اگر پہلے پہلا قصیدہ سنے ہوئے تو نہیں نا بابا پہلے نہیں سنیا اے بھی نہ سنیا اسی علی اکبر بادشاہ دنیا تے آ گئے بابا سنہر سنگھ بابا خادم سنگھ اللهم صل بھین منگا تے بھرا گل مقام بھین مبارک دیتی بادشاہ فرمایا بھین منگ بی بی فرمایا حسین نہ تو عام ڈیون والے نہ میں عام منگن والی ہاں اللہ کرے بندے سن لوین تے بول پویں نہ تو عام ڈیون والے ہیں بابا جی نہ میں عام منگن والی ہاں بادشاہ فرمیندے اج میں خوش ہاں اج منگ تو منگ اج کائنات ویکھسی تو منگیا کیے حسین دتا کیے بڑی مہربانی سادات بڑی مہربانی میں اتنا ذاکر نہیں جتنی تو سندواق بیٹھے کریں دیو مولا توری زندگی اندراز فرماون امام حسین بادشاہ فرمایا منگ بی بی فرمایا حسین ویر وات ای ہو دے جن دی مبارک دے ونائی بادشاہ چایا بھین دے والے کیتا بھین لے کے اپنی حویلیے چاہی تے بھین لوری دیتی ہے مخدوم اس قصیدے تے میرے اسے دے جشن تمام ہوئے موراں لگیاں اس سال دیاں چاچا جی جیڑی بھین لوری دیتی ہے آنکھ تو تنو سنواواں سنواواں بابا پچھلے بابے سنواواں ایک رل کے صلوات پڑھو اے بیٹھی آلی حسین سنیں دیے لوری اکبر کو شکریہ شکریہ جناب میں راضی ہو گیا بابا جی بیٹھی آلی حسین سنیں دیے لوری اکبر کا بیٹھی آلی حسین سنیں دیے لوری اکبر کا بیٹھی آلی حسین سنیں دیے لوری اکبر کا بیٹھی آلی حسین سنیں
نیلا اکبر کا بٹھیا حالیا سین سنے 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 نیلا اکبر کا اكبر كهبتي علي سعد سناني الله اكبر كهبتي علي سعد سناني الله اكبر كهبتي علي سعد سناني الله سخی آئے میرا لال سخی آئے دوچھی باری اینج لگتا ہے جی میں آپ نبی آئے جڑے حاضر بیٹھے جشن انہوں نے جڑے حاضر بیٹھے دوچھی باری اینج لگتا ہے جی میں آپ نبی آئے دوچھی باری اینج لگتا ہے جی میں آپ نبی آئے ہاں دوچھی باری اینج لگتا جیویں آپ نبی آیا ہے دوچھی ہائے میرے دل پوچھے لائے بیٹھے ہو بی بی فرما رہا ہے میرے دل کوچے نہ آئے ایک تسی اکبر تک ملال حسین آئے بسم اللہ بابا جی کمال مہربانی بسم اللہ بابا تھوڑا اٹھنے میرے واسطے بہت بڑی گال ہے ایک تسی اکبر تک ملال حسین آئے ایک تسی اکبر تک ملال حسین آئے اکبر تک ملال حسین آئے بی فرما رہا ہے خاص تو خاص آئے یار گھر میرا اگر اتھے اس شیر دا مول نہیں پمنا بابا سرکار تو پھر کتھا ہی نہیں پمنا ایو شیر دا یارا شابان دی رات رانی پور پتنی میں کتنی بار پڑھے لکھان دا مجمعی تھی کتنی بار شیر سنے گیا میں کھڑا دا خاصا توں باقی اللہ رات تو لو درہ گواہ ہے کتنی بار شیر پڑھے آئی خاصا توں خاصا ہے خاصا توں خاصا ہے بی بی فرما رہا ہے تیرا جھولا جھولا بڑھے میرا مان عباس آئے اے ہاتھ کہیں دے محتاج نہ ہو من اے ہاتھ کہیں دے محتاج نہ ہو من بابا آتھو چے حیدری دوجا نعرہ حیدری تریجا نعرہ حیدری چوتھا نعرہ حیدری پنجواں کندی لو لئی آتھو چے حیدری تیرا جھولا جھولا بڑے میرا مار عباس آئے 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 تیرا جھولا جھولا بڑے میرا مار عباس بی فرمارن راج صدقے دے سامنے تھوڑے بندے ہوں دن جیڑے ایو جنیاں لینہ دا لطف لینے باقی میں دے دے رہا دے بی بی فرما رہا ہے راج صدقے راج صدقے دے سام توجہ میرے پاس رکھ سو
بیبی فرما رہا ہے راج صدقے دیسا میں راج صدقے دیسا میں تیری جگہ مسئلہ سے دیکھو شہر پیسا میں بڑی مہربانی بڑی مہربانی جیندے رہو کمال مہربانی اللہ تو نوستہ رکھے ایک سلوات بلند آواز دنال پڑھو بابا ان میرا دل لے میں چار شابانی پڑھا پڑھا بابا سارے اندر ہوئے اے شابان دی چار نوے کھو شابان دی اے بھی نمہ قصیدہ شاباند چار نوے کھو کت وکھرے کرم خدا ہے شاباند چار نوے کھو کت وکھرے کرم خدا ہے شاباند چار نوے کھو کت وکھرے کرم خدا ہے شاباند چار نوے کھو کت وکھرے کرم خدا ہے شاباند چار نوے کھو کت وکھرے کرم خدا ہے شاباند چار نوے کھو کت وکھرے کرم خدا ہے شاباند چار نوے کھو کت وکھرے کرم خدا ہے شاباند چار نوے کھو کت وکھرے کرم خدا ہے اس شہر دیا مدہ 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 ہے یہ دی بہو مشہور وفا ہے شاباند چار نوے کھو آباد رہو آتو جے حیدری بسم اللہ چاچا جی بڑی مہربانی کمال مہربانی اس شہر دی آمد ہے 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 جدی بہو مشہور وفا ہے شاباند چار نوے کھو کت وکھرے کرم خدا ہے شاباند چار نوے کھو کت وکھرے کرم خدا ہے جدا اللہ مفہوم بگڑا حیدر دی پاک شبیہ بیٹھے ہو بیٹھے ہو جیندہ اللہ مغفا بگڑا ہے آلاج پال سگیہ ادنا شتن ند سیندے حیدر دی پاک شبیہ ادنا شتن ند سیندے حیدر دی پاک شبیہ ادھا جھولا حسن جھولا ادھا جھولا حسن جھولا ادھا جھولا حسن جھولا جتی لوری اون دیمائے شابان دی چار نوے کھا آباد رہو بڑی مہربانی کمال مہربانی نعرہ کل مرے سوں جیو کون ہے عباس گل مقدی پئیے بندے جان کے نہ بولیں کون ہاں دی مرضی ہے اللہ دی قسم ہے میری ساری زندگی دی نوکری 20 سالہ نوکری ایک پاسے اے شیر ہے ہون میں شیر ہی پڑھ سا وال شیر ہی پڑھ سا شیر ہی پڑھ سا چاچا جی کون ہے عباس مولا میں کوئی طاقت دے ہو میں تواری عزت پڑھا تے بندے میرے نال بول شیر تے نہیں ببر شیرے کون ہے عباس کون ہے میرا مولا عباس سر چاؤ تے شیر ملاد ہوئے اوہی تے نال کرے گے دل دین دے چلے سولا ایک قسم خدا دیم گیا سجدے وچ پاک بطولے ہائے ہائے چاچے نہ کھا لیا نہیں بولیا بولیا کر بولیا کر جڑے بولے میں بیٹھو سلامت وانو بابا جی بابا سلے سے بابا جی کون میرا مولا عباس اوئی تے نال کرے گے جڑے دین دے سلے سولا ایک قسم خدا دیم گیا سجدے وچ پاک بطولے ایک قسم خدا دیم گیا سجدے وچ پاک بطولے حسنین سکی دیم مانے حسنین سکی دیم مانے
جیو جیو یا عباس جیو ایک دفعہ ول پڑھا نعرہ پھر لگاؤ نا میں کیوں نہ پڑھا میں آیا جو تہاڈی نوکری واسطے ہاں میں تادا مینو ول ول آکھو تے میں ول ول پڑھا میں ول پیے پڑھدا اوئی تے نعرہ کرنا لالا جی ایدو سامنے آؤ تانوں بھی یہ شعر سنواواں ایدو سامنے آؤ سرکار عباس دا شعر ہور سنواواں تواڈیاں زندگیاں وچ ہن مجمع وچ بابا جی چیک کرنے جو غازی دے نوکر کتھے کتھے بیٹھے سرکار عباس دی عزت اس تو وڈی عزت میرے پاس دیکھے سر چاؤ مولا غازی دی عزت کھڑا پڑدا تے کلکڑی پیا دا خود چولے سکھ رکھ گئے حسن دی ذرا سوچ تو صحیح غازی تے سیدا کو کتنا مارے ہیں جیو آنکھ کھڑا ہوئے اگلی لین پڑھا پڑھا سارے دروں میں یہ چھوڑ دے وہاں پڑا شیر پورا شیر کر دے پہن بابا جی گلکڑے پیادا خود چولے سیکھے رکھ گیا محسن دیتے کارا ذرا سوچ تو صحیح گازی تے سیدا کو کتنا مانے ذرا سوچ تو صحیح گازی تے سیدا کو کتنا مانے ذرا سوچ تو صحیح گازی تے سیدا کو کتنا مانے شبیر دروازہ دیوی شبیر شبیر دروازہ تاوی شبیر دروازہ تاوی انداز تری حلم سجائے شابر آپ پوچھا کرو یار کی ہو گیا ہے داری مربانی کوئی نا سور نال نعرہ نہیں لگیا مرشد سور نال نعرہ نہیں لگیا سیدھا بھی نمہ پڑھ دے پہن بابا جی تُسا قصیدہ سنو کرم والا کرم والا کرم کرم والا دیت رہے شبان دائے ہائے وال بابا جی کئی بندے پیچھے رہا تھے پہنے کرم والا دیت رہے شبان دائے کیوں جو آیا آج والا سے قرآن دائے کرم والا دیت رہے شبان تیرے روشن افلاک ہوئے پورے دنیا
احمد تیرے شان افلاک ہوئے پورے دنیا تے اج پنج دن پاک ہوئے عید احمد تیرے شان افلاک ہوئے پورے دنیا تے اج پنج دن پاک ہوئے اے مقدر ہے تطہیر دے ویلے دا گھر تائی خوش دستا اج چن عمران دے آباد رہو بڑی بڑی مہربانی کمال مہربانی بس بڑی سونی داد پئی ہوندی ہے بار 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 میں آکھی رکھے انج نعرہ لاؤ تے انج لاؤ بڑی سونی داد پئی ہوندی ہے کون ہے میرا بادشاہ حسین احمد حسین پڑھان تے بندے نہ بولن ایڈا وڈا مطلب شیر پڑھے حضرت امام حسین بادشاہ دی احمد دا جیڑا بندہ نہ بولے اپنے آپ نوں حسینی نہ سڑاوے گل ایڈی وڈی کرے دا پیا سر چاؤ بندے نہ بھلے سن اس شیر تے بندے دے عقیدے بھلے سن پوری توجہ دا طالبا کون ہے میرا بادشاہ حسین کل دی کل لہ پئی تطہیر مصلے تے نازل ہویا ہے شبیر مصلے تے توحید دے سجدے وچ آیا بچنا انج کھلے ایمان دے جیو جیو زندگیاں مولا رنگ لاوے ہن میرا دل لے حکم اندھیر سارے بھئی بزرگاں دا قصیدہ پڑھنا ہے سناؤں پڑھئے آج میرا ساؤں سپیکر ہے میری مرضی دا کیرے میں دیو بابے پوچھا درود پڑھو بابا میں آکھے درود پڑھو بسم اللہ واہ واہ جیو اے جڑے حال قصیدے نا انہاں تے بڑا خرچہ لگ رہا ہے کائی شروع تکار کھڑوں دن موڑ ہاں نہیں تھی دی ادھے میں ڈاندے پوندے سوچی نا چال قصیدہ شروع کر جگر رکھے ممبر تے 20 سال ہو گئے جگر رکھنوں دے ممبر تے شابان اج ویسے میں بزرگاں دا قصیدہ پڑھدا کوئی نہیں تے اج سرکاراں دا حکم ہے تے اج پڑھ دے نے مگر اویں سنو تا ول پڑھدا نہیں تے حاضری ہو گئی دعا ہو گئی سادات تو دعا مل گئی آ گئے زیارتاں سادات دی ہو گئیاں شروع کراں ہاں نہیں کرنی کرنی ہے آ تو اسے کوئیں جن دی آج خوشی ہے بابی اور ایک داد شاد لین دے ہوں دے نعرہ لبا ہوا میں آتا ہاں بھئی بابا غلام باسر جیا ہے علی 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 علی
بھٹی صاحب دا قصیدہ پڑھو باب احمد بخش بھٹی صاحب دا او پردے دے ال جیتھا ون سجیدے بڑی مہربانی جیتھا ون ترائے بندے اجے چپ پہ راس چونڈے پچھلے مالے بابا سرکار تو پچھا ترائے بندے ہن جڑے چپ تھے جیتھا ونی یا علی جیتھا ونی سجیدے کرے نے اجا ہے جیتھا ونی سجیدے کرے نے ادا ہے جیتھا ونی سجیدے کرے نے ادا ہے جیتھا بسم الله بسم الله بسم الله بسم الله بابا يا علي عليه الصلاة والسلام نادي علي کو نادي علي کو نادي علي کو نادی علی کو ان تالی دن ادھر گئے کہ باقی بات کیا میرے لاہور کیا کروا دے قدرت ہے اس نو ساڈ تیرے پیراں دا نام جو جگنیے چینا آوے مہوٹے دا قصور ہے کبڑی گئے سرکار فرمائے دن شابان میں محمد دا مہینے شابان میں بندے آکھے آقا تساں تے ربیع الاول وچ آیو فرمایا میں ربیع الاول وچ اک دفعہ آیا شابان وچ بار بار آیا آ تو چے اوہ رہا میری 39 دن گزر گئے کتھے کتھے گزر گئے 39 دن بسم اللہ تینوں غازی وڈے رنگ لاوے 39 دن گزر گئے اک دن باقی او میرا اللہ جڑے پہلے آیا نا تب کلو کا بائی پاس درا آئی نہیں ٹھیک کھڑن چلو ہستا پبو یا ہستے نہیں ویترا ہے بندے وچ کافڑے بیٹھے
میرا اللہ ہن کیا کراں آواز قدرت ائی اس نو ساڈ اس نو ساڈ مالک کیویں ساڈا آواز ائی ان ساڈ نا تے علی کو پڑھ تو سرور نام علی دا وے دے پکا ڈا دے علی کو پڑھ تو سرور نام علی دا وے دے پکا ڈا دے علی کو پڑھ تو سرور نام علی دا وے دے پکا ڈا دے علی کو پڑھ تو جیو بسم اللہ بابا بسم اللہ بابا اے منتظر گلشن نبی دا تاجور اج موالیاں دید بن گئی مل گئی تیرے ظہور نے خدا اے منتظر بیٹھو یا ٹر گئے ہو مت سمجھو بابا جی مت تو کوئی بندہ سمجھے اے عام رات اے کوئی صرف پٹاخے بجاون دی رات اے کوئی نہ میرا بھائی سر چاو تے شیر ملازم ہوگے چھوڑا پندرہ والی رات بے قرار رہے ساری رات اللہ کو بھی انتظار رہے چھوڑا بیٹھے ہو یا ٹر گئے ہو پوری توجہ چاہنا چھوڑا پندرہ والی رات بے قرار رہے ساری رات اللہ کو بھی انتظار رہے چھوڑا پندرہ والی رات بے قرار رہے ساری رات اللہ کو بھی انتظار رہے پر پر شجر سمری اتے بہار رہے عرشیات فرشیات بھی پکار رہے آگیا امام حق تو تھی گئی سہر اے منتظر بڑی بڑی مہربانی پوری توجہ دے طالبہ ان داد تیری اپنی مرضی دی شیر کتنا پیار ہوے اتنی داد حق بن دے گل کڑے پیا دا ساری رات جبرائیل آن وے نہ رہے جنتی سامان فرش تے پوچھے نہ رہے ساری رات جبرائیل آن وے نہ رہے جنتی سامان فرش تے پوچھے نہ رہے ساری رات جبرائیل آن وے نہ رہے جنتی سمان فرش تے پوچھے نہ رہے عرش تے عرش اللہ دا سجے نہ رہے کام امام دی سنا کرے نہ رہے سنا کرے نہ رہے آدھا پہ علی دلال عسکری تے گھر اے منتظر بڑی بڑی مہربانی جیندے رہو کمال مہربانی بسم اللہ بابا بسم اللہ بابا اچھا بابا اچھا جی میں پھر پڑھ لینا اچھا بابا وہ میں پڑھ لینا گل کڑے پیادا ساری رات جبرائیل آتا ویندر جنتی سمان فرش دے پوچھے در ساری رات جبرائیل آتا ویندر جنتی سمان فرش دے پوچھے در ساری رات جبرائیل آتا ویندر جنتی سمان فرش دے پوچھے در عرش دے عرش اللہ دا سجے درے کام امام دی سنا کرے درے سنا کرے درے آدھا پہ علی دلال
عسكري دي گھر منتظر اپنی سین دی زبانی اپنے آقا دی پاک آمد دی زبانی بابا جی میں اپنے آقا دی آمد پڑھنا چاہنا بی بی فرما رہے ہیں بس مینوں ایویں پتہ لگا ہے بن گیا خدا دے طرف پردہ نور دا میں سمجھ گئی کہ ویلا ہے ظہر دا الحمدللہ بڑی بڑی مہربانی بی بی فرما رہے ہیں بن گیا خدا دے طرف پردہ نور دا میں سمجھ گئی کہ ویلا ہے ظہر دا بن گیا خدا دے طرف پردہ نور دا میں سمجھ گئی کہ ویلا ہے ظہر دا بن گیا خدا دے طرف پردہ نور دا میں سمجھ گئی کہ ویلا ہے ظہر دا رات مک گئے تے ویلا ظہر دا میرا دل اجے ہک لین بچدی پئی ہے چاچا جی شیر پورا کرندے پئے اباسی اج اباسی آوے نا جشن دی رات رکدی تک تھائی نہیں اباسی آوے نا اج جڑی اگے روٹین وچ لینے نا وڈی اودیاں ترے بنا لونی ٹھیک ہے نا وڈی اباسی نہیں لونی داد لگی ویندی میں سچ کھڑا دا شیر میں دوبارہ پڑھنا تے پورا شیر پڑھنا چاہنا بی بی فرمارن بن گیا خدا دے طرف پردہ نور دا میں سمجھ گئے کہ ویلا ہے ظہر دا بن گیا خدا دے طرف پردہ نور دا میں سمجھ گئے کہ ویلا ہے ظہر دا رات مک گئے تے ویلا ظہر دا گود وچ منور ویکھیا حضور دا سجدہ خدا دے وچ ہو چکے ہویا سر تے منتظر اے جشن ہے مہدی دا جشن ہے یار مناؤ جشن بسکٹ کھوین دن کیک کھوین دے جشن منین دے جشن فوق میں بندے دکھا سکنا جن آج جشن نہیں منایا ٹھیک ہے علامہ اقبال نہیں بان بمیدہ جشن ٹھیک ہے نا جشن منایا ویندن جشن ہاں جی ہاں علی حق علی حق علی حق علی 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 اے جشن ہے مادی دا اون سے کھڑو میں تو کڑی کھائنا کھائے کہ جشن نہیں منا میں تو کو بندے پکڑ رہے سے تھا جی آ بابا جی کہے کہ جشن نہیں منایا تو انہوں نے چیک کیے کریں نا جشن ہے مادی دا آج علی علی کھڑنا ہے جشن ہے مادی دا آج علی علی کھڑنا ہے جشن ہے مادی کچھ نہیں ہونا تیرے ہاتھ میں پوری توجہ چانا نارے سن سن کے آج مکرو مرنا ہے نارے سن سن کے آج مکرو مرنا ہے نارے سن سن کے آج مکرو مرنا ہے
شکر بلنا ہے جشن ہے بادی دا چن تارے جھک گئے جشن ہے بادی دا چن تارے جھک گئے جشن ہے بادی دا چن تارے جھک گئے بن کر مولا دے آج گھر وچ لٹ گئے جشن ہے مہدی دا آج عید مناوے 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 او مکرد ماہ پیو دے آج لعنت پاوے مکرد ماہ پہ ہوتے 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 آج لعنت پوزر ہونا کمبر ہونا جل کرنین سکندر ہونا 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 پوزر ہونا کمبر ہونا جل کرنین سکندر صلی اللہ محمد اللہ